عسلامة. نعرفش اسكو قاعدين تشوفوا فيا ولا لا مازلتوا. apparemment oui. فما شكون يجاوب فيا pour l'instant. عسلامة للناس اللي قاعدة تتبع فيا، مرحبا بكم. نحي الصوت. نحي الصوت. عسلامة الناس الكل، مرحبا بكم. جو مي بريزونت، معكم جيهان بناري، conseillère en information et orientation professionnelle et psychologue social du travail et des organisations. مرحبا بكم. déjà عندي apparemment des questions. لحظة بالله. به جست نحب نتفاهموا على حاجة. اليوم مش نحكيو على التيم متاع السي في. comment rédiger un CV qui réussit. donc كاين فما تتعلق بالسوجي هذايا، مرحبا بكم نجاوبكم عليه. mais pour les autres questions تجمو تعاودوا تبعثوا لنا على الباج فيسبوك متاعنا ومرحبا بكم نجاوبكم. به نعاود نرحب بالناس الكل اللي خلطوا pour l'instant. مرحبا بكم. je me présente encore une fois. معكم جيهان بناري، conseillère en information et orientation professionnelle. Je suis également psychologue social du travail et des organisations. نخدم في le bureau d'emploi et du travail indépendant de Naples. Ça fait des années التو. نتقابلوا pour la première fois. أنا en tout cas معكم أول مرة في des conditions اللي هما exceptionnelles. خاطر vu هذه الكل جرة الكورونا، الفيروس qui a bloqué tout le monde واللي خلانا الناس الكل في confinement. donc على ذاك صحيح برشا ناس قاعدت في ديارها ماش قاعدة تخدم، مي ناس أخرين تخدم، منهم les conseillers du bureau d'emploi اللي déjà فما ناس pour l'instant personnel و des conseillers اللي نحييهم بالمناسبة هذه، خاطر قاعدين يخدموا في les bureaux d'emploi باش يكملوا يصبوا لكم les contrats نتاعكم باش ينجموا زادا تتصب لي مونداتمون في الوقت العادي نتاعهم. ما عندكمش اشكال من الناحيه هذه. قاعدين pour l'instant نعملوا في دي ديفوزيون لايف، نحاولوا نعاونوكم باش تستغلوا الفرصه نتاع الكونفينمون هذيا باش تلقاو خدمه مالغري اللي نورمالمون كل شيء مسكر. على ذاك حد ما j'ai eu la proposition d'animer une vidéo qui m'a نتاعنا احنا اليوم. j'ai choisi directement le thème نتاع CV خاطر قلت فرصة اللي احنا en confinement واللي احنا قاعدين في ديارنا باش نخدموا un CV conforme aux normes internationales, un CV qui nous permet de recruter, voilà, d'avoir plutôt un entretien. وباش خاطر
احنا لاحظوا اللي في البيرو دومبلوا ديما يجيونا لي شيرشور دومبلوا يقولوا لنا راهو احنا ما عندناش الوقت باش نخدموا ان سي في، والا راني جوست مشيت للبوبلينات باش نخدم السي في نتاعي. مي الى لي ريكروتور بيدهم اللي كي يجيو للبيرو دومبلوا يقولوا لنا راهو ما سامحوني غما اللي يقولوا لنا راهو لي سي في اللي قاعدين يجيونا soit ils ne sont pas adéquats avec l'offre de l'emploi, والا le CV راهو فيه beaucoup d'incohérences, beaucoup de fautes. CV ما يليقش بالنيفو des diplômés de l'enseignement supérieur. به فما شكون بدا يسأل فيا قال لي شهادة زياد مرحبا بك. قلت لي الشهادة اللي تحصلت عليها من المجتمع المدني نحطوها ولا لا؟ effectivement سي زياد سامحني تجم تحطها بيان سور. وتو نحكيو على البوان هذايا لا في اسوسياتيف à la fin de la séance هذيا. به تنذكروا بعد سي زياد مرحبا بك. به دونك نبداو نحكيو التيم متاعنا على السي في. ساعة قبل ما نحكيو على التيم لازمنا نفهموا اش معناتها ان سي في، لشنو يصلح. اون فوا نفهموا لو تيرم سي في كيسكو سولا فو دير وشنو لوبجيكتيف، وقتها نجمو نعرفوا شنيا l'utilité نتاعو ونعرفوا كيفاش نجمو نخدموه convenablement. ما نعرفش فما زياد يقول لي الصوت ساعات يقص يا مدى، بنقص وإلا لا؟ شكون ينجم سامحني يجاوبني؟ تسمعوا فيا سي بون الناس الكل؟ je peux continuer? C'est bon, ça va? باهي سي زياد تسمع فيا نورمالمون. باهي نرجع لديفينيسيون دان سي في باش نفهموا l'utilité نتاعها. لو سي في سي ان تيرم راهو ماهوش جديد علينا، راهو تيرم الى 1902. دونك هو تيرم قديم مي قاعد يتطور دو جور او لوندومان حتى التو. فما بوكو de nouveautés concernant les CV. راهو ما عادش CV ستاندار تاع بكري، وسورتو بالنسبه لي CV نوميريك اللي قاعد ياخذ سوكسي اكثر من CV اون بابي. به لو CV اش معناتها؟ هو سي جاي من تيرم لاتان اللي هو لو curriculum vitae qui signifie le parcours والا le cours de sa vie. donc CV هو كيفاش مش تحط انت en valeur l'histoire académique ou l'histoire professionnelle نتاعك. البوت نتاع السيونس نتاعنا هو اليوم comment créer un CV puissant qui se démarque des autres. donc CV هذايا هو اللي يمشي يخليكم تعملوا لو بروميير كونتاكت لو recruteur. ما نعرفش سامحوني فما زاد شكون يقول لي الصوت متقطع، اسكو سي فري ولا لا؟ نعرفش تجموش تجاوبوني سامحوني. سي بون تسمعوا فيا؟ باهي جو بو كونتينيي. باهي لو سي في. باهي l'objectif d'un CV شنو هو؟ سي با دو ديكروشي ان ترافاي. فما برشا ناس تصب السي في وتقول راهو صبيت السي في نتاعي مي كيما يقولوا في اللونغاج نتاعهم. سي با سا لوبجيكتيف. l'objectif d'un CV c'est de trouver un entretien d'embauche, décrocher l'entretien d'embauche. donc
une fois نلقاو une offre intéressante تناسب les compétences نتاعنا, on postule pour cette offre-là. B. Donc, soit le CV est une réponse à l'annonce, soit on fait une candidature spontanée. B. فما des termes نقولوهم على CV اللي أنا c'est une carte visite professionnelle. هذيك الكارت اللي تعرف بها أنت بروحك. C'est votre image de marque en tant que chercheur de l'emploi. Argument de vente, un argument de vente, on coule entre guillemets. On dirait سامحوني انتوما un produit, comment vous allez le mettre en valeur. كيفاش مش تشجع le recruteur هذاك اللي عمره ما شافك ما يعرفكش باش à travers le papier اللي انت بعثته له CV ولا بعثته له par mail كيفاش مش يتشجع ou il aura envie de vous appeler et il va vous fixer un entretien. Comment vous allez aider l'employeur ou le recruteur à vous sélectionner pour pour l'entretien. بالنسبة le chercheur d'emploi, c'est le but d'un CV, c'est attirer l'attention de l'employeur في وقت قصير برشا. وهذوما les études اللي قاعدين يتعاملوا هما اللي يقولوها مش كلامي انا هذايا. يقولوا اللي le CV راهو يتعمل في temps de lecture plutôt d'un CV entre 15 et 30 secondes. راهو في une fois يبدا عنده CV يقراه en diagonale. إذا لقى حاجة en tête du CV qui va l'accrocher, il continue la lecture. Mais إذا يلقى CV il n'est pas cohérent, il n'est pas bien organisé dès le départ, ماهوش مش يكمل يقراه. B. Donc il faut attirer l'attention du recruteur في وقت قصير. 30 secondes maximum اللي le recruteur يقرا فيه CV نتاعكم. B. تو مش نحكي لكم bon تو على les choses plutôt à faire dans un CV ou les recommandations générales CV réussi. Une fois سامحني فما une question نتاع سيد أحمد. ب الكيستيون نتاع سيد أحمد هذه تم بعد نجاوبوك عليها على الباج فيسبوك نتاعنا. اوكي مرحبا بك سيد أحمد. نرجع les conseils ou les recommandations اللي قلت لكم عليها pour avoir un bon CV ولا un CV réussi. أول حاجة la présentation لازم تكون agréable à l'œil. اش معناتها une fois تخدموا وتحطوه بعيد عليكم شوية le CV هذاك ou est-ce que le CV il est organisé بعضه. Est-ce que la mise en page مريقلة convenablement, titre واضح, la photo في بلاصتها إذا مش تحطوا une photo, les rubriques اللي نتوما مش تحطوهم est-ce que وفما des parties les parties bien distinguées في وسط le CV هذاك. Donc لازم يكون agréable au visuel et bien soigné. تجمو انتوما ديجا تشوفوا السي في نتاعكم اون فوا كملتوه والا تعطيو لحد اخر ينجم يشوفوا ويعطيكم رايو. باهي فما برشا ناس تسال عن nombre de pages d'un CV, de préférence pour les débutants, les primo اللي مازالوا كيتخرجوا جدد اللي ما عندهمش beaucoup d'expérience professionnelle يخدموا السي في نتاعهم في باج برك. علاش اون باج؟ خاطر bon bien sûr إذا ما عندكمش برشا حاجات مش تحطوهم qui est compatible avec les exigences de l'offre. Donc
تلخصوا ماذا بيكم الحاجات اللي بلوز امبورطونت في الباركور اكاديميك وفي الباركور بروفيسيونيل نتاعكم في السي في هذاك. معناتها تعملوا une sorte de synthèse les informations اللي تحبوا تحطوهم et vous ne gardez que l'essentiel des informations. Bien sûr, ديما en adéquation avec les باهي فما un autre point لازم نقول لكم عليه اللي هو le CV doit être sobre. اش معناتها sobre؟ فما ناس تحب les couleurs دونك تحط برشا الوان الاخضر مع الازرق مع الاصفر تزين بالفوتوشوب مي سي ترو ديماجيني اكثر من لازم تعمل كرياسيون اكثر من لازم هذاك ينحي du CV. دونك ماذا بيكم هذوكم ما تستعملوهمش برشا كيما لي سولينيومون برشا والا فما ناس في كل فقرة تكتب بون هي ملازمش فقرات مي في كل بارتي تكتب ان ستيل ديفيرون دونك ماذا بيكم تعتمدوا ان سول ستيل دو بوليس Arial de préférence اللي يستعملوه les professionnels mais إذا تحبوا حاجة أخرى plus personnelle تنجموا تجربوا plusieurs types de police وتحطوا اللي يساعدكم أكثر. Le cinquième point هو mettre il faut des données précises. اش معناتها des données précises كي تحكي الباركور اكاديميك نتاعك ماذا بيك تحط لي انفورماسيون نيسيسير كيما الدات ولا بيريود اللي خديت فيها الدبلوم هذاك منين الانستيتو اكسيتيرا الميسيون والا لي تاش افيكتيو لي ستاج والا لي اكسبيريونس بروفيسيونيل معناتها دي انفورماسيون ماذا بيهم يكونوا بريسيس محطوطين في السي في نتاعكم. On verra ça. Mais, un autre point, bon, c'est un point de discussion, à discuter plutôt, اللي هو l'objectif du CV. فما ناس تقولك ماذا بيكم تحطوا علاش تخدم في السي في هذاك وشنو هو l'objectif professionnel نتاعك. هذه يعتمدوها الأكثرية جدد اللي مازالوا كي تخرجوا اللي ما عندهمش beaucoup d'expérience professionnelle. Une fois تحطوا l'objectif professionnel bien sûr يبدا مخدوم en deux phrases اللي يتعاملوا convenablement ما فماش des fautes normalement de frappe de grammaire d'orthographe etc. ظهر اللي le chercheur d'emploi هذاك يعرف روحه شنو يحب يعمل و ça donne une continuité plutôt une dynamisme les CV نتاعك و ça accroche l'attention du recruteur. Le point الآخر اللي زاد نجم نحكي لكم عليه هو فما des CV surtout بالنسبة للناس اللي عندهم une longue expérience professionnelle la référence des personnes qui vont les recommander. معناتها خدم عند société الفلانية ينجم يحط le numéro de contact de la personne اللي خدم معاها باش bien sûr إذا مش تحكي عليه بالباهي كما نقولوا. Un autre point زادا لازمكم تعرفوه concernant un CV réussi اللي هو le CV doit être individualisé. اش معناتها وهذا le point نأكد عليه خاطر فما un commentaire شفتو شفتو الصباح هو en fait شكون قال لي عليه قال انا CV ما عنديش عليه حتى مشكله انا نت ونقول لهم غاديك هما يعملوا لي CV alors que c'est pas correct. Normalement CV راهو يكون individualisé و personnalisé. راك انت اللي تعمل CV نتاعك مش جارك مش صاحبك مش خوك مش تاخذ CV نتاع واحد قرا كيفك وتبدل quelques détails
وتبعث السي في هذاك. ماذا بيك سي في انت تخدمو وحدك adapté سامحوني لي كومبيتونس نتاعك لي كاليفيكاسيون لي زيكسبيريونس نتاعك انت ومش نتاع اي واحد اخر. ديجا ستيل نتاع السي في il va vous représenter, il va refléter votre personnalité كيما قلنا choix des couleurs, choix de police d'écriture, etc. Donc l'organisation زاد اللي مش تكون في السي في مش تعبر عليك انت مش على اي واحد غيرك. باهي لو ديتاي اللي يقولون عليه برشا لي recruteurs و لي chefs d'entreprise راهو لي que ce soit de frappe, les fautes d'orthographe, de conjugaison, اللي نلقاوهم dans un CV. Ou surtout pour les diplômés de l'enseignement. قبل ما يبعثوا leur CV, que ce soit en ligne ou leur CV, ماذا بيهم يعطيو لشكون une tierce personne ou d'autres personnes اللي هما plus qualifiées والا اللي يقريو peut-être français والا عندهم فيهم ثقة باش يقراو السي في نتاعهم pour avoir une autre impression عليه. donc باش يكون السي في صحيح و facile à lire. donc وباش نجمو سامحوني نعملو un CV adéquat للoffre يكون كان بعد ما نعملو une analyse de l'offre d'emploi ولا de l'annonce اللي نلقاوها. معناتها il faut très bien décrypter l'offre d'emploi قبل ما تبعثوا السي في باش تشوفوا اسكو les compétences اللي انتوما sont compatibles avec les exigences de وإلا لا. وباش نسهل عليكم l'élaboration d'un CV نعطيكم astuce صغيرة اللي هي vous pouvez vous mettre à la place du recruteur. اش معناتها؟ انت حط روحك انت في بلاصة qu'est-ce que ce recruteur attend de moi? Comment je peux attirer son attention? شنو لازمني نعمل باش يعيط لي وباش يقول لي على entretien d'embauche pour pouvoir accéder bien sûr après au poste d'emploi. Donc هذوما quelques exemples ولا quelques recommandations CV pour avoir un CV inchallah bien sûr يكون réussi. Donc نحكيو على les points négatifs ولا les points à ne pas faire. نجم نذكر لكم parmi فما هما زاد bien sûr plusieurs points. Parmi ces points حاجة اللي هي dans un CV كيما mentir CV نتاعكم. معناتها n'essayez pas d'avoir des compétences اللي نتوما ما عندكمش ولا des formations اللي نتوما ما عندكمش كيما مثلا تقولوا je suis parfaite en français ولا parfaite en anglais حاجة alors que نتوما niveau نتاعكم moyen. راهو أي حاجة va être démasquée lors de l'entretien d'embauche. Donc il faut être honnête le maximum possible. الحاجة الأخرى السي في زادا ما لازموش يكون طويل برشا وما لازموش يكون قصير زادا برشا. لازم les informations adéquats يكونوا nécessaires à l'offre يكون موجودين فيهم. وديجا la prochaine partie باش نحكي لكم على les composantes ou les rubriques d'un CV. Il faut également faire attention aux trous في السي في. معناتها فما ناس مثلا تخرجت وقعدت بيريود ما خدمتش. نقول لكم معناتها مش vous allez mettre n'importe quoi mais تحضروا un entretien d'embauche شنو باش تجاوبوا علاش انتوما البيريود هذيك ما خدمتوش الا ما عندكم حتى activité فيها. donc vous avez un temps vite.
باش يسألكم من بعد في l'entretien شنو عملتوا فيه. Le point الاخر هو il ne faut pas faire des paragraphes dans un CV ou des rédactions. معناتها ماكش مش تبدا تسرطط مش تحط j'ai fait كذا كذا des phrases. Donc il faut mettre plutôt des paragraphes. Il ne faut pas mettre des paragraphes mais plutôt des phrases et des listes. معناتها كي الرؤوس أقلام مش تعمل des résumés انتي للحاجات اللي انتي عملتهم. Il ne faut pas ni faire des rédactions ni faire des paragraphes. باهي نجيو تو les composantes d'un CV. كل CV كل CV فيه un certain nombre de composantes. Mais يتفقوا les professionnels على les rubriques هذوما اللي باش نقول لكم عليهم. أول حاجة un CV يبدأ من الفوق بالكل par un titre. التيتر تعرف بيك انت شنو بروفيسيونيلمون معناتها كي يدفو انت شكونك. باغ اكزومبل انت ما نعرفش عملت فورماسيون طونك اسيستون دو ديريكسيون مش يحط لك من الفوق مش تحط اسيستون دو ديريكسيون. انت عملت دروا وتحب تخدم en tant qu'avocat دونك تحط le titre du poste من الفوق اللي هو avocat bien sûr ديما en adéquation avec le poste هذاك. Donc le fait de réflexion et le sérieux du chercheur d'emploi qui pose bien sûr la candidature نتاعو. Deuxièmement كما قلت لكم مقبليك فما ناس اللي تحط l'objectif du candidature بالنسبة les chercheurs qui manquent d'expérience professionnelle. تعرف تجم فيها dans deux معناتها في جملتين شنو هما les perspectives تاعك تكون en cohérence avec vos choix professionnels. ظهر اللي انت تعرف تعمل وشنو تحب تكون sur le plan professionnel. به من بعد نجيو les informations personnelles. Informations personnelles كيما نعرفو نورمالمون الناس الكل مش نحطو نون اي برينوم نحطو من بعد date de naissance والا لاج. فما ناس تكتب date de naissance وتحط لك عمرها بجنبها حاجه من اثنين يا date de naissance وحدها يا لاج نتاعكم وحده. زادا ما تنساوش مش ديما نقعدوا عنا نفس العمر معناتها اذا السي في نتاعك صبيتو سنه وبعد مش تصبوا العام الجاي ولا العام اللي من بعده il faut toujours faire une mise à jour du CV ou de العمر نتاعكم. باهي ومن بعد نورمالمون نحطوا ليتا سيفيل عندك سيليباتير والا عندك ماريي جينيرالمون سور كي تبدا في البوست يقول لك ماريي بلوتو جون في ولا سيليباتير. ماذا بيك ليتا سيفيل ما تحطوش جمله. احنا on va pas mentir si on est marié mais ماناش مش نذكروه اكاهو. علاش؟ اذا ترجعوا لكلامي انا من الاول l'objectif d'un CV شنو c'est de décrocher un entretien, d'attirer l'attention du recruteur. Donc انت tout simplement ما تعمل une abstraction l'état civil ما تذكرهاش ما تحطش اللي انت سيليباتير alors que انت marié mais ما تذكرهاش. mais من بعد كي عيط لك في l'entretien bien sûr vous allez lui dire que vous êtes marié mais مش توري وقت هذاك les compétences professionnelles نتاعك. vous allez de convaincre le recruteur بالقدرات اللي عندك باش ما يعملكش إليميناسيون من الاول يقولك لا هذه مادامني معرسه انا ما حاجتيش بها نحب واحده سيليباتير دونك من غير ما رواحنا لو ماكسيموم دو شانس بوسيبل. ماذا بيا البوان هذايا يكون تري كلير. به من بعد مش نحطو نورمالمون لادريس نتاعنا
اللي تكون exact bien sûr. نحطوا numéro de téléphone qui est نعملوا deux chiffres بعد espace نعملوا هكا وإلا نعملوا deux chiffres بعد نحطوا les trois chiffres de notre numéro de من بعد point من بعد نكملوا les trois chiffres الآخرين. من بعد l'autre moyen pour nous contacter هو باش يكون l'adresse email. l'adresse email اللي ماذا بينا يكون un adresse mail professionnel معناتها الاسم واللقب متاعك @yahoo ولا gmail.fr ولا اي حاجه انتم تحبوها ما يكونش ان بسودو معناتها كيما مثلا جيهان جيجي ولا ميمي ولا ما نعرفش انا اي بسودو واحد اخر. ماذا بينا l'adresse mail تكون professionnelle. باهي ça va ما عندكمش des questions jusqu'à maintenant? C'est bon? باهي je continue. Bien sûr كان عندنا زاد un permis de conduire ينجم يكون un avantage بالنسبة لينا. Donc إذا عندكم permis de conduire تكتبوه تحطوا permis de conduire de type B si vous en avez. من بعد نجيو un autre point اللي هو زاد مش يتحط en haut du CV اللي هو la photo. الناس تقول اسكو نحط تصوير. Bon, c'est un peu facultatif معناتها فما c'est pas indispensable. انتي bien sûr اذا ما طلبهاش عليك في l'offre d'emploi ما قالكش un CV plus une photo وانتي ولي exigences مثلا اذا فما بوست لا بريزونس ولا الفيزيك est important كيما لو تيست داك de direction etc. donc je تكون en contact avec les clients كيما زادا agent commercial ولا assistante commerciale. donc une photo peut valoriser. donc mais تحطوا زادا une photo qui est professionnelle وماذا بيك تكون compatible avec la culture de l'entreprise. إذا مثلا واحد مش يقدم في بنكة يعرف الناس الكل يلبسوا دي كوستيم كرافات dans ce style là. إذا au contraire société متاع informatique يلبسوا normal donc c'est كيف تلبس une chemise والl'arrière plan يكون ça va ما يكونش في قهوة ما يكونش في ان سيلفي ما يكونش في ريستوران ولا في عرس كيما malheureusement beaucoup de CV اللي يجيونا هكا. donc il faut très bien faire attention والفوتو. باهي نتعداو من بعد ما كملنا لي زانفورماسيون هذوما كلهم في البارتي الفوقانيه نتاع السي في. من بعد لي ديبلوم نتاعنا نعملوهم ماذا بينا اون اوردر انتي كرونولوجيك. اش معناتها من اخر حاجه خدمناها ولا من اخر دبلوم ولا اخر فورماسيون خديناها. اول حاجه اكزامبل واحد عنده ماستر وعنده ميتريز وعنده الباك يبداهم دون سو سونس لا. تبدا اخر حاجه معناتها تحط études et diplômes directement تحتها تحط الماستر نتاعك تحط الدبلوم باهي اوكي تحط الميتريز ومن بعد تحط الباك. باهي في وسط هذا الكل السير اللي حكينا عليهم مقبليك هما مش تحط لا دات وقتاش خديت الدبلوم نتاعك شنو هو الدبلوم هذاك تاوهاش راهم يجيوني دي سي في اللي براتيكمون ما فيهمش ما نعرفش الفاكولتي شنية الدات وقتاش ليسانس ابليكي فوندامونتال. دونك il faut les préciser ولا ماستر دو ريشيرش ولا ماستر ابليكي. دونك لازمكم زادا تذكروهم هذوما. و un autre point il est très important هي المونسيون. اذا عندكم مونسيون وبالله سورتو مونسيون كي
mention assez bien, mention bien, il faut la préciser. وكي تكتبوها ماذا بيكم تكون في كتيبة أخرى، تكون إيتاليك، تكون غرا، باش حتى le recruteur une fois يشوف ال CV متاعكم il sera attiré par le mention bien. هذيك elle va faire la différence ما بين CV متاعك انتي وما بين CV متاع واحد آخر اللي هو il a le même diplôme mais il n'a pas la même mention. تولي normalement en priorité pour qu'il vous appelle pour un entretien. Ben, par la suite, bien sûr, نعملوا les autres spécialités ou les autres formations اللي عنا dans un ordre كما قلت لكم anti chronologique. Donc من آخر ديما من آخر دبلوم الأول دبلوم. Donc آخر حاجة normalement الباك اللي نحطوها. ما ننساوش اللي قلت لكم عليه الكل ليسي زادا تذكروا لا مونسيون اي لا سبيسياليتي والا الفيليير باك ليتر باك مات سيونس اكسيتيرا. بي من بعد نتعداو للسيزيام بوين دان سي في اللي هو لي ستاج ديتود والا لي زيكسبيريونس بروفيسيونيل. لي ستاج ديتود بيان سور للناس اللي مازالت كي تخرجت والناس اللي عندها اون اكسبيريونس بروفيسيونيل وعندها زاده كيف من بعد تعمل une rubrique هي les expériences professionnelles. Mais le contenu est de la même manière. اش معناتها؟ معناتها من الأول كيف تحط البيريود والا الدات اللي انت عديت فيها ستاج والا خدمت فيها entreprise خدمت فيها وين موجودة المؤسسة هي. تحط soit le poste exercé expérience professionnelle ou bien مش تحط les tâches effectuées durant le stage. علاش c'est important هذايا une fois تذكروه خاطر ينجم يكون فما حاجة مش تخدمها في البوست اللي انت مقدم له تكون ديجا خدمتها en tant que stagiaire. دونك عملت حتى un travail d'été تكون un plus بالنسبة ليك انت. Donc, n'hésitez pas à mettre des choses qui m'en هكا. ما تقولش أنا السي في متاعي فارغ وأنا ما عندي ما نحط ما عنديش une expérience professionnelle donc تروحلو complètement وتخليو السي في فارغ. لا كي ترجع تقعد بينك وما بين روحك ديجا كما قلت لكم فرصة هذه في الكونفينمون نستغلوه باش نتذكروا شنو عملنا ملي منعرفش ملي خدينا الدبلوم نتاعنا ولا ملي بدينا نخدمو ولا ملي عملنا ان travail d'été حتى شيء لتو. واي activité عملتوها راهي importante. On peut la valoriser pendant un CV. باهي وعلاش قلت لكم il faut زادا mettre les tâches والا les missions effectuées durant le stage والا durant l'expérience تظهر les compétences réelles متاعكم. Elle va les identifier. نتعداو من بعد le 7e point les compétences en informatique اللي عندكم اللي هما باش يكونوا des logiciels que vous maîtrisez. نتصور الأكثرية عندكم logiciel logiciel bureautique on va dire ça comme ça اللي فيه الوورد الاكسل اوتلوك الباوربوينت. ومن بعد زاد فما ناس عندها دوطخ لوجيسيال اللي هي متمكنه منهم كيما في الانفورماتيك معناتها البلو بيرفورمون و الكونتابيليتي فما السيج فما السيل. اذا vous les maîtrisez لازمكم تحطوهم في CV في البارتي compétences en informatique والا في statistique كيما logiciel statistica. Si vous le maîtrisez, si vous avez une formation في الدومين هذايا زادا n'hésitez pas à mettre titre نتاع اللوجيسيال وين عملت الفورماسيون وقتاش خديت الفورماسيون واذا بيان سور فورماسيون معين تذكروه وتذكروا الدات.
باهي ومن بعد نتعداو على les compétences linguistiques. Les compétences linguistiques هي votre niveau de maîtrise de langue. Normalement الناس الكل en maîtrise ساعة أول حاجة la langue arabe c'est la langue maternelle donc ميسالش نذكروها زادا لازمنا. ثاني حاجة le français donc نحطو de préférence le niveau متاعنا que ce soit في l'écriture في l'écriture في lecture et oralement. Comment on le maîtrise, est-ce que notre niveau il est bien, il est passable, il est assez bien, etc. Ou في l'anglais ou إذا عنا d'autres une langue italienne, une langue espagnole, etc. وكل واحد bien sûr علاش قلت لكم le CV il est personnalisé. donc هو خاطر يعرف روحه شنو يعرف ومن شنو متمكن به. وإذا عندكم فورماسيون ماخدينهم عاملينهم بلوتو عندكم دي سيرتيفيكاسيون فما ناس تعمل عندها دي اتستاسيون في التوفل في التويك اللي هما دي تيست. اذا عندكم في اللي هو زاد تيست كي ايفالو لا لونغ فرونسيز والا اي تيست واحد اخر ماذا بينا نذكروه لهنا. ونزيد زاده باش نرجع لكم ان نوتر ديتاي. شفتوا في التيتر قلت لكم نبداو لو سي في